بونگیج شاہ اللہ پاک نامہ کیا غفور و رحیم. عزت مند گوشداروں کا شما گوشدارت ریڈیو تربت توارا مراگشن صدف شنگ تالان گوگائیں چا ریڈیو تربت میڈیم ویب 981 کلو ہارٹز سرا وی توار کے گونگ گوان کی موجاں پیدا کے گونگواتا پیدا کے کشن کو جگائیں ای توارنت شمی دوست و شمی دوزوا شمی قصدر شمی عظمت گزار عربی بلوچ بزان کے رحیم بخش بلوچ رحیم بخش بلوچ کل لنگوش دارو کانا گو نیکی واہا گو شریں دروت و سلام گو مراگش تو کا واشت گوشی بابو خیرت گوشی اللہ پاک شمارا دائمہ سلامت بکا وش بکا وش کام بکا وشیانی کیستے ای دنیا تعامل عزت شمع نصیبہ بپاتا بلے بلشی بزرائی کے روچ مروچی کیستے پنچ شمبہ روچ سال 2022 مارچ 31 تاریخ کے مارچ گڈی کیستے روچ ادھر ایک ماہ شروع بھی تو رمضان المبارک کے بابرکت ماہ پیدا کے آئی تو کہ اللہ پاک ہمارا شمارا درسانہ نماز روچ گے عبادت توفیق بدم و میں گوش میں درسانی نصیب ببا مراگشہ دیمترہ برگئی گوشن کی عوام میں گوشداروں کیا نادراں ناجوڑاں نوشم اللہ پاک آنا درا بکاں وش بکاں سلامت بکاں و آہانی کیستے گمو گڑتی اندور بکاں میں گوشداروں کے آہانی کیستے مروچی ودی بوگے روچ یا نا ودی بوگے روچ مراد بھی اما گوشداروں کیا کیستے زندگی تو کا کجامم چکا سی تو کا کیستے پس سے تگانا کیستے اللہ پاک کہانی واسطہ ارزانی جوڑ بکم زندگی زند سفر و چون ایک چکا سے کیستے ما مراگش تو کا جستی ارکتا جست چشم ذہن آگو مجگ آگو کیستے ذہنی آزمائش آگو سیادی داری و ما گپ تران کنے بطل چیزی سکین چیزی حبرحال مراگش بار جوڑ کنے تاکہ شمارا چیزیں بھی رسی تو شما مارا چیزیں بھی دیے یہ دنیا کستے اصول کہ انسان کستے سکھ گا یکی دومی آگو ہم گرنچیں بھی سکی کستے بزانت زانت زانگ ایک انچین چیزیں کیا کستے مزن زانت کا رستہ آہانی کستے زانت انچین جاگے روت کستے اوشتی کیا ایک سکی نزانت کاری کے مردم بائی سمجھا کستے زانت ہمیشہ بلوچہ اوشتا کہ ستر دانا ہے نادانے بپرس نادانے چی جست بکم ارسطو بتا افلاطون بتا سقراط بتا بقراط بتا مزن کستے علم فلسفہ دان بتا ملے آہنگ اوشتا ما نزانہ علم یا کنچی چیزیں کیا دریا ہے بلخیر گپ تران دراج روان ما گپ تران بازیں کنے جست چوئی وڑائیں کہ آپا کپی تر نویت آسا کپیت نسوچیت اچھیے چوش کیستے شموتی ذہنہ کار بھی بندے کہ آسا کپیت تر نویت آسا کپیت نسوچی چوش بتکم بالکل بتکم پرچا کہ شمارا اللہ پاک ذہنی داتا چیئے کہ نظیر حسین کانچے پوچھتا بیچ کندے مزانے کسی ذہنے تو کاستے ہیں زانتے ماشاءاللہ تینزے مردوں میں دیمتر مراگشہ برے مراگشہ کار مستر بزان کے پاک واجہ پروڈیوسر واجہ جلیل احمد تکنیکی کو مکار چو مدامی وڑا کہ منی مراگشی چکرہ بودتگن نظیر حسین گمہ ہمراداری کنگئے جوانے وڑیا پشما کستے مراگشہ شنگو تالان کنگئے آہانیاں مزنے کیر دے مراگش شنگو تالان بگم واجہ عبدالحمید شاکر سرکماشیہ اور ایچ پی ٹی سرا پذیر کریم نودزی ابرار الحق گوتی ٹیمہ نشتا کیستے اے شنکاریہ پشم شنکن گئے آہانی ہم گندلے جو لانکیہ منتا گرے آنا سلوٹ کنے ہمیں وڑا کیستے میں گوشوں میں ہمراداری یکی دومیہ بھی گوشن کے چاپ یک دستا توار نہ کنتے اے شنکاریہ کیستے درسانی یک کر دے ہمیں وڑا ماں کیستے پشما یک کیستے سرحال ایر کنم بون حبر ایر کنم سکینے دیا ہمیں وڑا میں ٹیکنیکل ٹیم ہستے کنسول اپریٹر ڈیوٹی افیسر تاکہ ایچ پی ٹی ابھی بھی آہانی ایک مزنیں کیر دی ہستے ملے دیمتے روے میں جوستو آمے کو تا آپا کپیت تر نبیت آسا کپیت نسوچیت ارزانے جستی اگر کمو یہ خیر ایک بہانے کہ شما مارا میسیج کنے احوال کنے ہوتی درو تو سلامند ہے ما گپ پتران سکین مراکش بار جوڑ کنے شما مارا میسیج بکنے 0300700835 اس طرح بزن کے 0 0 0 7 0 0 8 82
پنجاب واشت ببخش ایک بار پداوش کہ 0300700835 037 واشت دومی نمبر 0301375061 بزن کہ 0 ادا کس شما مارا میسج بکنے وتی حیال لیکا مراکش باہر جوڑ بکنے ما پدا کائے یک دو بطلاں کیانی باوتا گا پتران کرنے دیگا سر سوچ شما کستے میسج انچی مارا بازیں انچی کستے ایکسپلین کرنے گا پرسی علامہ کستے ما مراکش باہر جوڑ کنے یک صوت حفیظ علی یا عبدالحفیظ توارا بعض وشی صوتے اس صوت ہم یک مزنین معنی داری کہ قرآنی بازارا تو اگر آدنگ باہ بکنے یا آدنگ بلوٹے گوڑا کستے تراچے کم عقل تریں کم زام تریں مردم نے چارے کے شاعرہ چے گشتا صوتا دلگوش کنے ما پدا کائیں اسی سر ہم گا پتران کنے جی گل راج اکبر پدا واشد کن تاروی بلوچ مر مراگش صدف تو کا بقول شاہر کی قرآنی شاہرہ نشتگو آدھے انک بہا کنا اس طرح مامیش طرح کم میں گا پتران کو کہ شاہر خیروتی ہے یا بلے شاہر کے استن درد گوشن کے جہان درد شاہر کے اما لبز انگال انگفتار ہوتی کمائی آپ شاگردہ علمہ ایک سکینی دیا ہے دا کور گوشی میں شاہر گوشی کے مہیرانا انچے مردم انچے کے استن شاگردہ کا کارست منا رسی گندگا کہت کے انچین کار کنا کہ قرآن شاہرہ نشتگو نندا ادا آدھیں بہا کنا کہ آرہے چھوڑے معنی ہی نہیں آرہے چھوڑے مقصد ہی نہیں تو کستے ادا آکارا کنے اسی مول مراد ہمیشن کہ آوا مردم کے آئیے کار کیا را کنگی کستے آئیے اولٹ کنتے اگر کسی بگوشی کی منبرو روان مریا ادا کستے ایسی کمپنی پچکنے یا پنکائے کمپنی پچکنے گوڑا بیزا آئیے کستے نسبت ہمیشن کے قرآنی سائگا کستے قرآنی بازارہ کستے آدھینک بہاکم برحال شاہرہ یک جوانی وڑیا وتی حیالانی درچانی کتا بلے شما ہم چو مکنے کہ قرآنی بازارہ مروے اودا آدھینک بہا مکنے چاہیے کہ اودا آدھینک بہا نبی درہ قرآن کستے نگند نابی نا چمپا چاہنی بودکن دلے چم کستے پچا قرآنی اکثر دلے چم پچ میں چمپچے مردمانی سر پرے چم کورم و دلے چم ہم کورم ما کستے شما چیزی محس شستا مراکش باہرش جوڑ کنے ما مروچی ایک جوستیر کتا شما ذہن آگوں کستے سیادی داری کہ شما چنچو ایکٹیو ہے شما چنچو ذہین ہے شما چنچو انٹیلیجنس ہے یا زاندکار ہے کستے آپا کپی ترنبیت آسا سوچیت آسا کپیت نہ سوچیت ہمارا میسج روان داتا السلام علیکم ماما وعلیکم السلام ماما عربی جان چھونے تو جوڑے وشے اچھا ہمارا نداگل گشتا ماما عربی جان تو چھونے وشے الحمدللہ موشم تو گشتا نداگل اینڈ فائزہ گل شما ہم بانو کم واش بباتے شما گشتا کہ کولانچ اچھی شما دلگوشے دیوان سک باز واشے ماشاءاللہ سلام سر کا نصیبہ جگروک نصر جان مہرین جان کولانچی مہر جان کولانچی پری گل شیرین بلوچ امبر بیگ مروہ نصیر بانڑی بشیر سمل بشیر برات جاوید جان ہلائی برات ارشاد کریم لوٹ شاہجان داؤدی توارا دل تئیگیں بے وفائی مکان دل تئیگیں بے وفائی مکان اچھا منی پل امراض ارشاد کریم نامہ سلامت بات ہے بانو کا شمی میسج رات مراکش باہر جوڑ بو شمی گندل جو لانکیا منتا گرے مارا کیستیں شیرین گل چا دشتا شیرین گل دشتی تمہارا میسج کن گئے آر بی از نمبر 1 شمی باز منتوار گندل جو لانکیا ہمیں پہ ہمارا میسج گواتی روان داتا گواتی کلو روان داتا آصف مراد چا پلیں پیدار کا چے سلام داتا گی تی باز منتوار اللہ پاک شمارا دعا بکا سلامت بکا دین تر ہمارا میسج کتا نازن بلوچ السلام علیکم پل امرات عربی بلوچ چھونے تو طبیعت چھونے مراگش باز وشن سلام سرکم نوشین دشتی فریگل دشتی ناز بلوچ دشتی بانی بلوچ لوٹ شاہجان داودی توارا شاہجان داودی دومی پرمائش کے اتکا لوٹ علمہ شاہجان داودی مراگش باہر جوڑ بھی ما شاہجان داودی مراگش باہر جوڑ کنے پدا کانشو میں میسجاں
اوار کنے او دیگه بازی گا پتران سکین مراگش بار جوڑ کنے آسا کپیت نسوچی تابا کپیت تر نبیت شما مرا جسته پس و بیدی مراگش میں دلانی توار صدف شاجان داودیا دلگوش کنے کم یبی بیت مولما پدا مکائیں شما گما ہم پتو ہمتران میں منندت سارتے سائے گا کہ ادا گوات بکشی چیا کے گرماگت کا بائدین جان چو بے خدائی مکا انسان کیسے یک خدا یہ پیدا کتگی مخلوق عاشق کے وتی خدا اسرا کیسے بھروسہ بکا مارو شمار درسان یک کائنات کیسے یہ جوڑ کتا یہ ہمارا پیدا کتا ہمارا پناہ کنتے دیم ترا میسج بزن کے گواتی کلو روان داتا شیرین دشت ڈڈیا بانک شیرین تمہارا دل گوش ہے تی باز باز منتوار گن دل جوہلان کیا ما چاچی آورتا کہ چاچی بلکن جستی ذہنی آزمائشی کہ آپا کپیت تر نبیت آسا کپیت نسوچیت توشتا بانک شیرین ریڈیو توار توشتا صاحب پیدا کن شمی باز باز منتوار کیا میں اوڑا شما ہمارا اپڈیٹ کنے اپ ٹو ڈیٹ کرنے شما باز باز منت اگر دیم تر ہمارا میسج روان داتا اسما بلوچ نوشتہ کتا السلام علیکم عربی تو شون مراگش باز زبر کتا تئی جوانیں گپا اچھا سلام پا کل بلوچ راجہ نمگچی وعلیکم السلام شبیر باکری اینڈ شاہجان داودی سوتے پلے کا ندر پا دور دانک بال گتری رخسار بلوچ نام شبیر باکری و شاہجان داودی یک سوتے منی کلا مکس اپ ہستے گا نظیر حسین دست کپی علامہ مراگش باہری جوڑ کنا بانوک شمی باز باز منتوار دیم تر ہمارا میسج کتا من اسد برکت دیہانی بگ زامرانی بازارہ چھونے تو لالا عربی بلوچ سلام دے شاری بلوچ قدیر واحد عربی بلوچ شیرین گل کوثر بلوچ کاشف وحید بلوچ راشد بلوچ پلے سانگ عاصم بلوچ توار تو سوتی لوٹ کتا علامہ مراگش باہر جوڑ کنے مچاریں کے عاصم بلوچ اگر ہمارا دست بھی کپی مراگش باہر جوڑ بھی فراز مومن نوشتہ کتا السلام علیکم سلام مت باتیں مراگش صدب دلکشنت جستے پسو فراز مومن چا شیتگری جستے پسو تو داتا تو راستے یا ردے دیوان دلگوش کم فراز مومن جان تو سلامت باتیں تو سلامت بے مارا ہیچ گم نہیں ملی شی وزور آئی کہ دیم تر ہمارا میسج روان داتا ہانی بلوچ نوشتہ کتا پر مہرین سلام سر جوڑے وشے مدام سلامت باتیں سلام رحیم امراض کندیل پوش بانی بلوچ کوثر کریم شاری گل نوشین دشتی سنا گل دردانہ بالگی تری ہانی دشتی اچھا نصیرہ اللہ بخش نسیمہ سبزل سبا دشتی تی سلام سر بتان تی باز منتوار گندل جوہلان کیا دیم تیرا سوتی ہمارا کیستین دیگا میسجی روان داتا ہماری سوت کیستین وشیو شاد کام یعنی سوتی نائلہ دشتی نوشتہ کتا السلام علیکم لالا عربی چھونے تو دیوان سک باز وشم منی نمگا پلیز یک سوتی آروسی بانوری شنگو تالان بکا تسلیمہ اسلم نامہ کیا یہ آرو سے بانوک دیم سوت علمہ نظیر حسین منی خلا یہ پٹو پول کنگائیں آروسی سوتے مراگش باہر جوڑ کنتے دیم ترہ کائنش میں میسیج مراگش باہر جوڑ کنے آروسی سوت ہر کنڈو ہر جاگا کیا ہودا وشی و شاد کامی یعنی روچ برجم دارک بوگا آہنا شاد کامی یعنی روچ مراد با نائلہ بانک نائلہ دشتی نمگچے تسلیم اسلم واسطہ سوت آیا شاد کتا دلگوش کنے جی گل راج یک بر پدا واشت کنے شمارا مراگش صد پیتو کا یک باز وشی شاد کامی صوت یت مراگش باہر جوڑ بوت شمی باز منتوار گون دل جوہلان کیا دیم تیرے میسج استا ہم مراگش باہر جوڑ کنے ہمارا میسج بزان کی گواتی کلو روان داتا مہرین گل مارا ارابادہ چی تو دل گوشے تو گشتہ کے زرگلی ماتی گنو کے
زرگلا جنتگوشی ایشی سوتا شنگو تالان میکن مہرین گل تو راست جواب داتا یا رد جستے پسو تو داتا تی باز منتوار گندل جولان کیا نیمتر ہمارا میسج روان داتا میسج ہمائی کے پیسرات کا جوت کرنے کے مراغشی باہر جوڑ بیکنے میسج نوانے کے سر شما باز گلہ گزاری کنے مہرجان کلانچی نبشتے کتے السلام علیکم وعلیکم السلام تو گشتا شاد باتیں برات سلامت باتیں وش باتیں شما ہم وش باتیں شما سلام دیکھ لوٹی تا پری گل دشتی بانک شیرین گل ناز بلوچ دشتی بانک مانی بلوچ شیرین جان کوثر کریم صدف نور زیور راشد مریم گوارکوپی مہرجان مہر نازش بلوچ ہانی سرکلگی ریحانہ گل صدف بلوچ روزینہ سردشتی عالیہ بلوچ بانک شیرین بلوچ دشتی یار گل دشتی کسان کم مروہ جان ندا گل برات راشد گلزار برات مہراج مہر مہر دشتی برات یاسین داد منی کسان کم برات نصیب اللہ ویدگا گوارو براتانا تو سلام دیکھ لوٹا سکیم بلائن راجی میسیجیا خدا بدر سے اچھا شاہجان داودی توار تو لوٹ کتا نادر پا منی کسانو کے لالا نصیب اللہ جان نام شاہجان داودی مراکش باہر جوڑ بو بانوک تی باز منتوار گندل جوہلان کیا بل نگو رچی رحیم امراض نوشتکم پل امرات السلام علیکم عربی بلوچ مدام اسبات مراکش صدف باز ڈولارنگو تی پلنگا پتراننگو تی باز منتوار گندل جوہلان کیا عارف بلوچ توارا گوش بدارائیں عارف بلوچ اوار بیکا زنگا جنانتی ما ناما گرانتی پا رحیم امراض واسطہ کہستے آیا کہ شاد کنگ لوٹتا نادر پا انور بلوچ کمر بدل نوید جان دشتی ریاض احمد شوکت حسن مستری سرور بانک کندیل پوج رشیدہ ہوتابادی شیرین گل نوشین دشتی مریم گورکوپی سمرین بلوچ عابدہ ہوتابادی باختاور بلوچ دردانک بالگتری ثنا گل عمرانہ گل نگینہ گل نسیمہ سبز لاڑو کے گوہار اکرا بلوچ نامہ سلام شاد کنک لوٹتا زنگا جننتی مراکش باہر جوڑ بھی دی میں سوت عارف بلوچ ہے عالم تراتی زامران اچھے زامران مات کون چھے تمہارا گوشدہ سلام سلیم سیاہگیسی محمد حسن و سلیم سیاہگیسی والا را شاکر زامرانی سوتے تو لوٹ کتا شاکر زامرانی مجہود کرنے کے مراکش باہر جوڑ بھی بلے عارف بلوچ رند مچاریں کے کئی فرمائش ساری اتکے گا مراکش باہر جوڑ بانک کوثر کریم نوشتہ کتا دشت ریگت وڈ بازار سلام سر تو جوڑے وشے جستے جواب کوثر کریم بانک تو راستے یا ردے دیوانہ دل گوش کا تی باز منت اور آسمی بلوچ سوتے لوٹ کو تگے آسمی بلوچ مراکش باہر جوڑ بھی مارا دیم طرح میسج روان داتا شاری توربتی نبشتہ کتا جستے جواب داتا شاری تو راستے یا رادے دیوانہ دل گوش بکم تی باز منتوار گندل جوہلا کیا تسلیم اسلمہ توشتہ سور مراد آباد آروس تی میسج شنگو تالان بو آصف مراد پی در کا تو جستے جواب داتا آصف مراد تو راستے یا رادے دیوانہ دل گوش دیم تر ہمارا میسج روان داتا گوشک لوٹ گانچے دیم تر میسج اتکا من محلب تربتی تی باز منتوار تو گشتا السلام علیکم وعلیکم السلام تو گشتا پلین جارچین عربی بلوچ شونے تو دائمہ شاد باتیں شمی باز منتوار سلام سرکا سنا گل بانی دشتی بانڑی بلوچ روزینہ سردشتی فراز مومن جستے جواب محلب تربتی تو راستے یردے دیوانہ دل گوش بکم تی سلام سربتا تو سلامت بے مارا ہچکم نے من گل زمین دشتی گل زمین پر تی واسطہ میں بن بیت جبین وشکشی تی دشتے سمین گل زمین نوشتہ کتا لالا عربی چونے تو دیوان باز وشیں ڈولداریں جستے جواب گل زمین تو راستے یا ردے گل زمین تی سک باز وشی نامی تو راستے یا ردے دیوانہ دلگوش بکان تو دیما سلام دیکھ لوٹتا انور بلوچ نسیم محمد بانی بلوچ دور دانک بلوچ بالگتری پری گل اور شیرین گل نوشین دشتی تھی سلام سر بتا اشیچ عبید میسج کیستے
یک بریک مردم یک میسیجت کا دوبارہ جوہد بکا کے میسیج مکن چیئے کہ آئی دگرانی آک تلفی مبی پشت مکپم وشکوشن پروما چے خدارم کریم نبی شبتا السلام علیکم گران قدر واجار بھی وش جوڑے الحمدللہ ما وش جوڑے سلامت ہیں وشیانی توشتا مدام منگیر بات ہے شمی باز منتواری اندلے جو لانگ کیا توشتا کہ سرال امی وڑا ناویزانت سرال امی وڑے امے وڑیں با امے وڑیں نابزانتا نابزانتا کارا مارا سرپدی دیں چشمہ بازیں دروانت وزن کہ سبق دار برتک شمع باز منتوار کہ ہمارا شما انچو قابل لے کے شمع وتی مہران بوتگم پمبا کے شما کیستے مارا وتی کیستے مہرانی درشانیہ کنے شمع باز منتوار میسیجہ ما چو مختصر کنا منی برات کے تو گشتہ کے گوشدارو کانا سلام بانو کنگوارے دروشم بند براتا منتواریں کلیں ریڈیوے کارندہ آنا چمن نگچے خاص کر جلیل احمد واجہ قدیر واحد عربی بلوچا ہون دیگا سنگت براتو گوہاران سالے وفا شوکت حسن بلیدئی محمد ایر آبادی رشیدہ ہوت آبادی شاری تربتی شیرین گل مہرین گل آرگل دشتیہ بڑیو بار سلام کامران دادے سوتی کامران دادے نیت کے توپدہ گرماغت کا حیثیت دلگوش بکم کہ بہتر ہے کہ گرماغ مت کا سائے گے ہم طلب بھی انسان رہا گرما کے انسان طلب جذبگ انچوبن کیا سارتے سائے گیا منندی سارتے ہابوا او کیستے سارتے صاحب کہ شمیورا کے زمستان کے گوڑا روچے طلب بھی ادھرو انسان ہے کیستے فیلنگزان جذبگن گو سیادی دارم تی باز منتوار کے پلیں وشکوشن پروما چی تو ہمارا یاد کرت منی براس اچھے اوید من نصیب اللہ کلانچی من اے وحدہ وتی کاپر چیرہ نشتگا اوہ کافر چیرہ منندے مشکل اونجان بھی ار سردیں آپ مام بھی پتہ ریڈیو چالو بھی اور شاکر زامرانی یا کہ سبزل سامگی کیستے چالو بھی چھوں وشیں زانا سک باز وشیں تو سلام داتا تو اشتا دیوان سک باز وشیں سلام پا ماما یاسین داد ماما یعقوب داد مہرجان کلانچی لوٹ نکنن تو منی لوٹاں پیلو نکنے چوش نہیں کہ ماتی لوٹاں پیلو نکنا شاکر زامرانی مراکش باہر جوڑ بھی دلگوش کن کاپر چیرہ منی براس نصیب اللہ شاکر زامرانی آو کیستے مات کو ہنچے زامرانے مارا دلگوش انت زمان شاہ ناگا چھے وہی دیگا کیستے میں گوشتارو کہانی واسطے سوت اولڈ از گولڈ از سدا بہار سوتے کہ شانی پٹو پول کتا نظیر حسینہ مزنین جوہد دے شانی درگی جگ او دیرگی سوتے شانی تو کا تام و لذت بلوچی ہے اما کستے گالانی ردو بندے او کستے اما کس شاہر کے ہوتی دوزوا ہے کہ توسی پو ستاک نگئے آئی تو کا ایک چاشنی ہی استے شیرکنی ہی استے اولڈ از گولڈ پیرینا چادر لمبا بند بلوچا اشتا السلام علیکم کمبر اکرم چا پلین درمکولا تمہارے یاد کرتا تی باز منتوار تو دیوان دوست داشتا تو اشتا گلو شاد بات شوہم وش بات کمبر درمکول سک باز وشی نامی کمبر درمکولا تو جستے جواب داتا تو راستے رہتے دیوان دلگوش کم قصہ یا میسج میں مختصر کو اچھا مسلم عمل بولیدی نوشتو سر چھونے تو سلام سر کان آصف مراد ثنا گل شوکت حسن شوکے سوتی وطیو شوکت حسن نامہ عارف عظیم میزان من وطی و ابو حیالہ میزان منی واب و حیالان چی درا جوہد کنے واد سکباس کمیں شوکت حسن نبشتو سر جی السلام علیکم وعلیکم السلام منی براس تو اشتا تو جوڑے وشے ما وشے ساہی رو تو ساہی کیت تو اشتا اللہ تعالی سلامت بکن ٹھہر بکن شما ہم سلامت باتے تو سلام دیکھ لوٹتا سناگل آصف مراد کودا رام کریم فراز مومن مسلم حسن قاسم حسن تی سلام سر بتم تی باز منتوار گندلے جوہلان کیا
دیمتر ہمارا میسج نبشتہ کتا تربت آپ سرا چے راشد گلزار عربی وشبات لک لک سلام بدے گوہار ثنا گل تربتی او حضرہ دشتی رخسر دشتی سلام تی سر بتن تو لوٹ کتا صوت مارا دیم صوت عارف بلوچ شنگو تالن کنگے دیمتر تی چاریں کے سر جنبی پرمائش نبی مہر جان ان ملک جان شمی میسج منچو چارتا سکیں مزنے میسجی بلے مختصراً ایوڑیں کہ شما مارا یاد کتا تو اشتا برات جون طبیعت چون الحمدللہ مواش سلامت جستے جواب شما داتا مہر جان اینڈ ملک جان شما راست یا رد دیوانہ دل گوش کنے شیچی عبید شما دیوان کیستے یک چیزی اس نے کنسائز گوشن تھی کنسائز ہمائیں کہ مطلب یک چیز بلائیں ایک چیزی ہے کسان چیزی تو کا بند کنک دو می گپ پیشے کہ یار پہلائیں نگنو گپ دروہ یکی نا بلے سک باز راج کش کتگم شما دیوان دوست داشتا شما باز منتوار شما گوشتا کہ شما گوشتا کہ گلی بلگر والا بانی بلوچ ساچان کلانچی صدف نور نصیبہ ناز رخسار بلوچ بانی بلوچ سولانی والا کندیل پوج مہر جان مہر کلانچی یارگل دشتی ماجدہ مہر آسیہ سنم بانڑی بلوچ شیرین گل مہجان دشتی ناز بلوچ تسلیمہ اسلم روزی نصر دشتی شابانہ شاہ پریگل دشتی سلام شما دیکھ لوٹے تشانہ سلام سر بتن سلامت بات صوتی فرقہ فراز شاہ توارا ماجہد کنے کے فراز شاہ مراکش بار جوڑ بھی سمول دشتی تو مارا دلگوش ہے تو دیوانہ دلگوش ہے تو جستے پسو داتا تو راست یا رد دیوانہ دلگوش بکا سمول دشتی شما باز منتوار دیمتر ہمارا میسج روان داتا نوشتہ کتا سلام وعلیکم السلام عربی بلوچ من صبا کلاچی من سر نور خان نگوشتا من آواز نور گوشتا آواز نور سلام من صبا کلانچی آواز نور تو گوشتا خیر بلشی بزرائی کے اشیاء چی ما دیمتر روی من محتاب جستے جواب تو راس داتا یا رد دیوانہ دلگوش بکم بانوک دیمتر روی عارف بلوچ صوت نمگا زنگا جنان تیما ناما گران تی جنان زنگا تی مگران ناما گران تی سید گو زیملان گالام بکتر سید زورشا شمی وشی جنان زنگا جنان تی مارا بانوک سناگل تربتی تو دلگوش تو جستے جواب داتا تی باز منتوار تو راستے یا رد دیوانہ دلگوش بکا سناگل تی منتوار کہ تو گون دلے ابو واہگا گو نشتا دیوانہ دلگوش کنگا اسی چی عبید مارا نبشتے کتا السلام علیکم من بانی چا پلیں سولانی گوار کو پاچی طرح میسج کنگا جستے جواب کیستے جستے جواب بانی تو راستے رد دیوانا دلگوش بکا شیچی عبید مارا میسج کتا رخسار بلوچ پر مہرین سلام داتا گن تیس سلامانا مہر و دوستیا چی پرم ما ہم گو مہر و دوستیا گوشن والیک کنے تو اشتا براتا عربی بلوچ چونے تو ماشاءاللہ سک باز وش دیوان تی باز بنتوار وشی شری پبہا گفت نبی کیستے آواتی دستا انسان ہے اچھا سلام سرکا اسما بلوچ در سنگ گوشدارو کھانا لوڈ بستی شوقین توار تی باز منتوار لوڈ بستی جو شوقین توار تی ہم باز منتوار منی براز توشتر لولی برادر thank you very much bundle of thanks lovely sister it's my pleasure اشیچی عبید مارا مہر جان غمگین تو ہم گمیگ مبو گمیگ مکم تو چیا گمیگے کے واحد بے وفا بیتا اچھا مرجان غمگین چھ دشت کوحق چھ وش گفتار عربی دائم سلامت باتیں مراگش باز جوان انت شمی باز منتوار اچھا فیض علی بلوچ توارا نادر پا نصیبہ رانی نامہ جستے پسو
جست پسو تو داتا مہرجان غمگین تو راستے یا ردے منا وشی بھی ہو گئے کہ شما جست پسو دے گئے او ادھر یک وڑا جست پسو دے گئے. ناظرین بلوچ برات سوال جواب. ناظرین بلوچ منفرد جوابی داتا. ناظرین بلوچ نوشته کتا ناظرین بلوچ کیستے آسا کا پیچھو. اچھا تو راستے ردے دیوانہ دل گوش بکن دیم تر ہمارا میسج کتا من عرفان ناز چا پرلے کیستے پنجگورا چے تو ہمارا گوش دار گئے تی سلام تو سر کنگ روٹتا گوہار شاری تربتی دردانہ بالگی تری سناگولو ایدگا گوہار و براسانہ سلام دیگا لوٹتا وحد سک باز کم میں وہاں پامیشہ میسیجہ سرجم نوان گانش میں باز منتوار بسول سنٹ اور مارا چے جاود جان الہی انکیا سے مزن میسیجہ من چون بوانی مختصران نیشن کے تو دیوان دوست داشتا تو گوشتا کہ نشتگے شہرن کے پادن اوشتو کائی گوشت درگا نشتگے دیوانا دل گوشے سلام دے لوٹتا یاسین دادا اجاز مہرہ بشیر راجہ بخشی وفاہ سالے وفاہ آرجے فراز مومنہ ویدگا براس گوارن عربی جان تو منی لوٹ آر وحدہ پورا کتا سلامت باتیں کدی وید پورا کدی نبی کدی انسان کیستن پورا کتکن کدی نکن تی سناگل تی باز منتوار تی میسیج ایک بری مراغ شاوار کتا شیچی عبید دشتی شیرین دشتی نوشتا السلام علیکم عربی بلوچ دائم سلامت باتیں منی سلام بدے ریڈیو سرجمے کارندہ و گوشدارو کنا جستے جواب ساہگنت سو تارے بلوچ توارا شیرین بلوچ بالکل جستے جواب ساہگن درسی مردمان گوشت ساہگن محلب گل زمین کمبر مہرجان کلانچی کوثر کریم شاری تربتی سناگل تربتی شیچی عبید فراز مومن بانی کے استمارہ گورکوپا جواب داتا آصف مراد مہرجان غمگین یہ دوستان گوشتا ساہگن بالکل ساہگ آسا کپیت نسوچی تاپا کپیت تار نبیت یہ جستی ہے. دیمتر ہمارا میسیج کتا عابدہ تی جستے جواب ساہگن بالکل عابدہ جستے جوابانک ساہگن دیرہ تو ہاتھ کے بلے ہاتھ کے تی میسیج ہے تو ہمارا اکشے باہر جوڑ بو. اچھا سبا دشتی بلنگور کب کپارا تو دیوانہ دل گوشے تو گوشتا کہ سلام دیکھ لوٹتا نصیر البش کندیل پوج کوثر کریم لیلہ شاہ رحیم امراض ممجان ساکم عارف کب کپار سوتے پرکم نور او از نور توارا اویس نور توارا صوت گڈی صوت کے استے الہی بخش کے استے گوادری ہے نا الہی بخش گوادری ہے اولی کے استے صوت ہیں کہ سکین دیرگی صوت ہے باز وش بھی شمارا جست کے استے پسو وہاں کے راستان نام گتے بانوک ناظرین بلوچ توکشتے برف ہیں تو رادے نو مرچی اچھی چیزی یاد کن کے سائے گئے وطی کرو کشی مردمانی حال دریئے بکنے اما مردمانی کینی زند شمی گمام گرنچا زندگ بینگندگ